تیکوں یاد ہوسی ایہو موسم ہا، تیکوں پار دی سیر کرائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ میں جھلیاں لاہیں آپ نہ پیاں ہاں، میں ٻیڑی آپ ترائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ کلاٹ سݨے ہم کونجیں دے، کلاٹیں چاٹ چکھائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ میݙا طارق منہ تے چھینبھے ہن، میں لال چنی چھنبوائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ کیویں اوں آکھے، شیخݨی، فقیرݨی، میں تیکوں نہیں ڄاݨدا، توں مہربانی کر ساݙا رستہ چھوڑ ݙے۔ اوں آکھے، نہیں سنڄاتا؟ اوں آکھے، کائنا، جے کوئی ٻی ڳالھ تیکوں یاد ݙیواواں۔ اوں آکھے، بھلے ݙیوا۔ ہݨ فقیرݨی ولا ٻی ڳالھ یاد ݙیویندی پئی، کیا آہدی؟ آیا ہاویں کول فقیراں دے ہو، میں تکڑے چھنڈک وچھائے ہم، حال سݨائے ہم۔ میں پٹیاں کھول کے انگلیاں توں کپ ݙاکریں دے ݙکھلائے ہم، حال سݨائے ہم۔ تیݙے منہ دو تک تک بوچھݨ دے، رو پاڑے پاند پسائے ہم، حال سݨائے ہم۔ میݙا طارق سر ہا جھولی وچ، بھوئیں لیکے مار ونڄائے ہم، حال سݨائے ہم۔ فقیرݨی آہدی ہے، ہݨ سنڄاتے ہیں؟ اوں آکھے، میں کائنی سنڄاتا۔ اوں آکھے، تساں کون تھیندے وے؟ کتھاں ٻاہندے وے؟ کیا کریندے وے؟ اے ڳالھ تے فقیرݨی کوں غصہ آوے، کیا آہدی ہے؟ نہ مالک ملک زمین دے ہیں ہو، نہ مالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ اساں کانباں تاڑ کے ٻاہندے ہیں، جھڑ جالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ایہا ڳالھ ہمیش توں کیوں پچھدئیں؟ تیکوں حال ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا دل ہے طارق جڳ وانگوں، ایہا ڳالھ ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ آکھے جی، مہربانی کر، میݙا رستہ چھوڑ ݙے، میں تیکوں نہیں سنڄاتا۔ اے کیا آکھے جی؟ اکھیں بھل ڳئی تاں اکھیں بھل ڳئی تاں اساں کیہل ہیں ہو۔ اساں مݨ دریا دے واسی ہیں، ارداسی ہیں۔ تیں ہک ݙینہہ پتݨ تے پچھیا ہا، میں آکھیا ہم اللہ راسی ہیں، ارداسی ہیں۔ اکھیں اکھیاں کوں ڄݨوایا ہا، اساں تسیاں ہیں، حبلاسی ہیں، ارداسی ہیں۔ ونڄ پچھو طارق کون ہیوے، نہ تاں مر ویسوں وسواسی ہیں، ارداسی ہیں۔ اے، توجہ کریسو۔ اوں آکھے، فقیرݨی، میں تیکوں سنڄاݨ۔ واقعی تاں میکوں پار دی سیر کرائی ہئی، شکار کھݙایا ہا۔ مدت کولوں میں آ ڳیاں۔ جی، توں کیا چاہندیں، کیا آہدیں؟ کیا آکھے دی؟ توجہ کریسو۔ اوں آکھے، ہاں فقیرݨی آئی ہے تے توں جیویں آکھدیں میں اونویں کرینداں۔ شہزادے آکھے۔ اوں آکھے ٻی تے میݙے کولوں کشے کائنی۔ پچھے اتھائیں جیڑھا ہک بند لکھیا طارق راشد صاحب، اوندے حوالے نال او توں سݨ۔ سارا بیت ملک، ہݨ میں بھلیا کھڑے۔ اے ملک سارا بیت تیݙا، جتھ دل آکھی ہنج رکھ تے ٻہہ۔ بݨ آپ مہاݨا ٻیڑی دا، بھانویں جھل تے ٻہہ، بھانویں پکھ تے ٻہہ۔ میݙی خلق دی دولت نہ تیݙے، او بھانویں ککھ تے ٻہہ، بھانویں لکھ تے ٻہہ۔ میݙا راشد گھر دا گھر حاضر، ایں اکھ توں لہہ، ایں اکھ تے ٻہہ۔ کیا جی؟